وزارت بحری امور ءَ گوشتگ، گوادر پورٹ اتھارٹی ءُ یک دگہ چینی کمپنی ءِ نیاما گوادر پورٹ ءِ سرا سرمایہ گیش کنگ ءِ قول بند ءِ سرا تپاک بیتگ۔ چینی کمپنی شنگ انٹرپرائز ءَ گوادر پورٹ اتھارٹی ءَ گوں مفاہمتی قول بند ءِ سرا دستخط کتگ، دانکہ گوادر پورٹ ءُ آئی ءِ فری زون ءَ صنعتی ءُ بیپاری سرمایہ دیمروی بکاں۔ جعفر آباد ءَ ڈکال ءِ سبب ءَ مہلوک تکانسریں، دلوت مرگ ءَ آں۔ نہری آپ ءِ بندش ءِ سبب ءَ دمگ بنجر جوڑ بوتگ، کشاراں تاوان رسگ ءَ انت، دہکان کاراں مزنیں کساس ءَ تاوان بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ نہری آپ ءِ بندش ءِ سبب ءَ مئے کشاراں تاوان رسگ ءَ انت۔ N25 مزن دگ 813 کلومیٹر دراجیں مزن دگے، پاکستان ءَ گوں ایران ءُ ترکیہ ءَ ہمگرنچ کاں۔ کراچی ءَ چہ بندات بیت، چمن ءُ افغانستان ءَ سر بیت۔ M8 مزن دگ ہم NHA ءِ نادلگوشی ءِ سبب ءَ پروشت پروشی، ایشی ءِ سرا سفر کنگ باز مشکل جوڑ بوتگ۔ بلوچستان شیعہ کانفرنس ءُ مجلس وحدت المسلمین ءِ رہشون ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، بنجاہی سرکار ءِ نیمگ ءَ زیارتیانی سرا سفری بندشاں ترندیں لبزاں ایر جنیں۔ ہزارانی حساب ءَ زیارتیانی پاسپورٹ، ویزا سرجم ءَ، بلے ایشی ءَ ابید آ ایران ءُ عراق ءَ روگ ءَ چہ دارگ بیگ ءَ انت۔ اوستہ محمد 14 اگست ءِ درگت ءَ تیاری برجاہیں، شہر ءِ جتائیں دمگ ءَ اسٹالانی سرا بیرک، بیجز، کلاہ ءُ اے دگہ چیز ایر کنگ بیتگ انت۔ چک ءُ ورنا ہوار زالبولانی مزنیں کچ زرت ءُ زیر ءَ دزگٹ انت۔ مہلوک ءِ گوشگ انت 14 اگست ایوک ءَ یک روچے نہ، بلکیں آزادی ءِ قدر ءُ یکجہتی ءِ درشانی ءِ روچے۔ شہداد کوٹ ءِ دمگ رئیس دودا خان منگنہار ءَ اے وہد ءَ زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہری، دمگ ءَ لین، آپ، دگ، گیس ءُ اے دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ اے دمگ ءِ گچین بوتگیں جاہگیرانی نااہلی ءِ مستریں ثبوتے۔ مہلوک ءِ گوشگ انت ہمک گچین کاریاں ما آہاں ووٹ دئیں، بلے آ دمگ ءَ ہچ وڑیں دیمروی ءِ کار نہ کناں۔ جیکب آباد ءِ دمگ ٹلہ موسی صالح آباد نہر ءَ 20 ءَ بگر فٹ داں پراہیں تراکے مان اتکگ، چریشی ءِ سبب ءَ آپ نہر ءَ چہ در اتکگ انت ءُ کشارانی تہا پترتگ۔ مہلوک ءِ گوشگ انت نہر ءِ گنجائش ءَ چہ گیش آپ یلہ دیگ بوتگ، چریشی ءِ سبب ءَ نہر ءَ دباؤ برداشت کت نہ کتگ ءُ تراک مان اتکگ۔ PTI ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، پاکستان ءِ چاریں صوبہاں ءُ اسلام آباد ءَ مردماں بانی PTI ءِ حق ءَ بھرپور زہرشانی کتگ، حکومت ءِ رویہ روچ پہ روچ غیر جمہوری بیان انت، مئے بزرگ سیاستدان جیل ءَ کتگ، PTI ءَ الیکشن ءِ تہا 180 نشست ءَ سوبمندی رستگ۔ آئی ءَ گوشتگ، مارا ایوکا 90 ءِ نزیک نشست دیگ بیتگ انت۔ PTI ءِ راہشون عمر ایوب ءُ سینیٹر شبلی فراز ءَ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ آہاں ڈی نوٹیفائی کنگ ءِ فیصلہ پشاور ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ پشاور ہائی کورٹ ءِ تہا درخواست ءَ دوئیں رہشوناں موقف اختیار کتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ غیر قانونی انت ءُ بدنیتی ءَ ہواریں، اے نیمگ ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ کالعدم قرار دیگ بہ بیت۔ قومی اسمبلی ءِ تہا سوشل میڈیا ءِ ردیں کارمرز ءِ گر ءُ دار ءِ واستہ ءُ غیرت ءِ نام ءِ سرا کوش ءِ ہلاپ قرارداد کثرت رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ قرارداد ءِ متن ءِ ردا ایوان سوشل میڈیا ءِ ردیں کارمرز ءِ دارگ ءِ واستہ زوت گامگیج بہ زوری، بنجاہی حکومت، صوبائی حکومت ءَ ہوار مشاورت ءَ پد سوشل میڈیا ءِ درست استعمال ءِ واستہ قوانین جوڑ بہ کن، ڈیجیٹل حقوق، قواعد ءُ اخلاقیات ءِ آگاہی ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ پیپلز پارٹی ءِ باسک اسمبلی شاہدہ رحمانی ءَ قرارداد اسمبلی ءَ پیش کتگ۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ چہ مخصوص نشستانی سرا بحال بیوکیں 18 باسک قومی اسمبلی ءِ لاٹری در آہگ ءِ وداریگ انت۔ تیوگیں سال ءِ پگار رسگ ءِ گمان انت۔ گوستگیں پگار دیگ باں یا ناں، قومی اسمبلی سیکرٹریٹ تاحال ہچ حتمی فیصلہ نہ کتگ۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ اپوزیشن ءَ یک رندے پدا مذاکرات ءِ دعوت دیان ءَ پاکستان تحریک انصاف ءِ نااہلی ءِ ہلاپ آمید گس ءَ چہ رجوع کنگ ءِ مشورہ داتگ۔ وزیر قانون ءَ گوشتگ، اسمبلی چلائینگ ءِ ماحول گہتر جوڑ کنگ ءُ قانون سازی ءِ واستہ اپوزیشن ءَ مارا گوں یکجاہ بہ نندی، ایشی ءَ چہ لس مہلوک ءُ سیاستدان دوئیناں فائدگ رسی۔ قومی اسمبلی ءَ فلسطینی عوام ءَ گوں اظہار یکجہتی ءِ قرارداد کثرت رائے ءَ چہ منظور کنگ بوتگ۔ قرارداد ءِ متن ءَ گوشگ بیتگ، ایوان اسرائیلی حکام ءِ نیمگ ءَ چہ برجاہیں بربریت ءُ اشتعال انگیز اعلان ءِ شدید مذمت کنت۔ غزہ ءِ مہلوک داں انسانی امداد ترسیل دارگ درستیں میان استمانی قوانین ءِ ہلاف ایں۔ پی ٹی I ءِ راہشون بیرسٹر سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ زیکی زہرشانی ءَ مردم ءَ چیر نہ بوتگ۔ پارٹی ءِ تہا ایشی ءِ سرا ہبر کنیں۔ من ءُ محمود خان اچکزئی دوشی شپ ءِ 11 بج 10 بانی ءُ بانی ءِ گوار ءَ ہوار چکری انٹرچینج ءَ بیتگیں۔ بانی پی ٹی I ءِ گوار علیمہ خان ءَ گوشتگ، پولیس والا وت مارا گوشگ ءَ آں، ما بانی ءَ ہوار اوشتاتگیں، جیل روڈ ءِ سرا 400 پولیس والا ٹیئر گیس ءَ گوں اوشتوک بوتگاں، توشہ خانہ 2 ءِ ٹرائل چیر کنگ بوگ ءَ ایں، اے ناجائز ٹرائلے۔ سانگھڑ ءِ دمگ قیوم آباد ءَ تھانہ منگلی ءِ سیمسرا تیرگواری ءَ یک مردمے بیران، یکے ٹپی۔ بیران بوتگیں مردم ءِ پجار مولا بخش شر ءِ نام ءَ چہ بوتگ، جبکہ ٹپی ءِ پجار محمد رحیم شر ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل ءَ پد ملزم تتکگ۔ چم دیستگیں عینی شاہدین ءِ ردا تیرگواری محمد حسن چانڈیو نامی مردم ءَ کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، پاکستان ءَ انوگیں معاشی بحران ءَ چہ کشگ ءُ وشحالی ءِ راہ ءِ سرا گامزن کنگ ءِ فارمولا تاجر ءُ صنعتکارانی گورا ہست ایں۔ اسلام آباد ءَ چیئرمین سی بی او راشد ہمایوں ءِ سروکی ءَ بزنس کمیونٹی ءِ ڈل ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ آئی ءَ گوشتگ، حکومت ءُ کاروباری برادری ءِ نیام ءَ ہمگرنچیں کوششاں چہ ملک ءِ مستقبل روشن بیت کنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءُ عمان ءِ نیام ءَ اقتصادی ءُ تجارتی سیادی گیش وسعت دیگ ہژدری ایں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ عمان ءِ سفیر فہد سلیمان خلف الخاروسی ءَ ایوان صدر ءَ گند ءُ نند کتگ۔ جارانک ءِ ردا گند ءُ نند ءَ تجارت، سرمایہ کاری ءُ توانائی پڑ ءَ کمک ءِ دیمروی ءِ سرا گپ تران بوتگ۔ مشیر اطلاعات کے پی کے بیرسٹر محمد علی سیف ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ رہائی ءِ راہ ءَ نوں کس داشت نہ کنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، درستیں پندلاں ابید پی ٹی I ءِ سوبمندی ءُ پرامن زہرشانی ریکارڈ کنائینتگ۔ گوستگیں روچ ءَ مہلوک ءَ مزنیں کچے زہرشانی درشان کتگ۔ کابینہ ءِ اقتصادی کمیٹی ءِ حوالہ ءَ ترسیلات اسکیم ءِ کلیمز ءِ ادائیگی ءِ واستہ 30 ارب کلدار ءِ تکنیکی گرانٹ منظور کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر ءُ سینیٹر محمد اورنگزیب ءَ کابینہ ءِ اقتصادی کمیٹی دیوان آن لائن سروکی کتگ۔ کابینہ ءِ اقتصادی کمیٹی ءِ نیمگ ءَ چہ وزارت ہزانگ ءُ اسٹیٹ بینک ءَ ادائیگی ءِ طریقہ کار طے کنان ءَ اسٹیٹ بینک ءُ وزارت ہزانہ ءَ اسکیم ءِ سرجمیں تجزیہ پیش کنگ ءِ کڈنی داتگ۔ پاک افغان سٹیزن کارڈ ہولڈر انخلاء فیصلہ زوران ءَ آہاں ملک یلہ دیگ ءِ واستہ 1 ستمبر داں گڈی ڈیڈ لائن داتگ۔ حکومتی فیصلہ ءِ تہا نوں ایوک ءَ 26 روچ پش کپتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ جار جنگ بوتگ، درقانونی وڑ ءَ پاکستان ءَ جہمنند افغان مہاجرین وتی ملک ءَ واتر روگ کپی۔ پاکستان ماہ اگست ءِ یوم آزادی 14 اگست ءَ ہوار یک دگہ موکل ءِ گمانی۔ کابینہ ڈویژن ءِ جارانک ءِ ردا پاکستان ءَ 14 اگست ءِ یوم پاکستان ءَ موکل بیتی، جبکہ چہلم امام حسین جمعہ ءَ 15 اگست ءَ برجم دارگ بیت۔ چہلم ءِ موکل بنجاہی تعطیلات ءَ ہوار نہ انت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ فیلڈ مارشل عاصم منیر ءِ صدر پاکستان جوڑ بوگ ءِ درگت ءَ ہال بے بن ءُ من گھڑت قرار داتگ۔ آئی ءَ واضح کتگ، اے معاملہ ءِ سرا کتگیں سیاسی تجزیہ ہم حقیقت ءِ سرا مبنی نہ انت ءُ معرکہ حق ءَ پد اشانی افواہ سرجمیں وڑا مسترد کنگ باں۔ کرک ءَ ناشرکار ءَ ایف سی ءِ گاڑی ءِ سرا تیرگواری کنان ءَ چار اہلکار شہید کتگ۔ کرک ءِ دمگ امان کوٹ توے ءَ تھانہ گرگری ءِ حدود ءَ ایف سی اہلکار فیلڈ سیکیورٹی ءِ ڈیوٹی ءِ سرا مامور بوتگاں۔ اے نیام ءَ کوہانی سرا چہ سلاہ بندیں مردماں ارش کت ءُ چار اہلکار شہید بوتگاں۔